سرجمیں ملک ءَ یوم پاک فضائیہ جوش ءُ جذبگ ءَ گوں برجم دارگ بیگ ءَ۔ شہید راشد منہاس ءِ ادیرہ ءَ خراج عقیدت پیش کنگ ءِ واستہ مراگش ءَ آڑ دیگ بیتا۔ ایئر وائس مارشل ستارہ امتیاز، عامر شہزاد ہاسیں مہمان انت۔ مراگش ءَ شہید راشد منہاس ءِ برات انجم منہاس ہم ساڑی بیتگ۔ ایئر وائس مارشل عامر شہزاد ءَ شہید راشد منہاس ءِ ادیرہ ءَ پل ایر کتگ ءُ فاتحہ وانتگ۔ ایئر چیف مارشل ظہیر احمد بابر سدھو ءَ گوشتگ کہ پاک فضائیہ ءِ قربانی، بہادر ءُ پیشہ ورانہ مہارت قابل فخر انت۔ تیوگیں ملک ءَ مروچی پی اے ایف ءِ درستیں بیس ءِ سرا یوم شہدا برجم دارگ بیتگ۔ I S P R ءَ گوشتگ کہ 1965 ءُ 1971 ءِ جنگ ءَ شہدا ءِ قربانی ءَ خراج عقیدت پیش کنگ بیتگ۔ ایئر ہیڈ کوارٹرز اسلام آباد ءَ یوم شہدا ءِ مناسبت ءَ چہ مراگش ءَ آڑ دیگ بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ پاک فضائیہ ءِ ورنا وتی دلیری ءَ گوں دژمن ءِ ردیں عزائم بے سوب کتگ۔ یوم فضائیہ ءِ موہ ءَ شنگ کتگیں بیان۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ 7 ستمبر 1965 ءِ روچ ءَ پاک فضائیہ ءِ شاہیناں جرات، دلیری، شجاعت ءَ گوں راج دپتر ءِ بہر جوڑ بوتگ انت۔ کمیں کساس پاک فضائیہ ءِ دلیریں ورنا دژمن ءِ ناپاک مول مراد بے سوب کتگ۔ سیکیورٹی فورسز ءَ ضلع مہمند ءَ خوارجی ناشرکار ایف سی ہیڈ کوارٹر ءِ سرا ارش کنگ بے سوب جوڑ کتگ۔ پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ I S P R ءِ ردا 6 ستمبر ءِ سہب ءَ چار خوارجی یک ٹولی ءَ مہمند ایف سی ہیڈ کوارٹر ءِ سرا ارش کنگ ءِ کوشست کتگ۔ سیکیورٹی فورسز ءِ پسئی کاروائی ءَ چار خوارج کشگ بوتگ۔ بلوچستان ءِ ضلع پشین ءَ سی ٹی ڈی ءِ کاروائی نیام ءَ پنچ مردم ہلاک کتگ۔ آہانی گورا چہ سلاہ ءُ بارود ہم برآمد کتگ۔ سی ٹی ڈی بنشون ءِ ردا گوستگیں روچ ءَ سی ٹی ڈی ءَ ہال رستگ کہ کالعدم تنظیم ءِ پنچ شارپ شوٹر پشین ءِ دمگ سرخاب مہاجر کیمپ ءَ تخریب کاری ءِ کاروائی ءِ منصوبہ بندی کنگ ءَ انت۔ سی ٹی ڈی ءَ دمگ انگر کتگ ءُ آہانی ہلاپ کاروائی کتگ۔ سروزیر بلوچستان ءَ پشین ءَ سی ٹی ڈی ءِ سوبمندیں کاروائی ءِ سرا اطمینان درشان کتگ۔ آئی جی پولیس ءُ سی ٹی ڈی ءِ درستیں ٹیم ءَ شاباشی داتگ۔ اے موہ ءَ سروزیر بلوچستان ءَ گوشتگ کہ سی ٹی ڈی ءَ ناشرکاری ءِ ہلاپ انٹیلیجنس بیسڈ آپریشن سوبمندیں کاروائی، ناشرکاری ءِ ہلاپ بلا امتیاز کاروائی برجاہ داریں۔ بلوچستان ءَ امن ءِ بحالی ءَ اے وڑیں کاروائی برجاہ باں۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ بنجاہی وزیر ءِ دیمپان خواجہ آصف ءِ ہمراہ یک اعلی سطح ءِ دیوان بوتگ۔ دیوان ءَ بلوچستان ءِ امن ءُ امان ءِ درگت ءَ گپ ءُ ہال بیتگ۔ بلوچستان اسمبلی ءِ دیوان اسپیکر عبدالخالق اچکزئی ءِ سروکی ءَ۔ بلوچستان اسمبلی ءِ دیوان اسپیکر عبدالخالق اچکزئی ءِ سروکی ءَ بوتگ۔ دیوان ءَ کوئٹہ ءَ آپ ءِ سپلائی کنوکیں ٹینکر ءِ رجسٹریشن، ابید لائسنس ڈرائیور گاڑی چلائینگ ءِ نیام ءَ موبائل کارمرز کنگ ءِ سرا بندش ءِ قرارداد منظور کنگ بوتگ۔ بنجاہی دیمپانی وزیر خواجہ آصف ءُ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ نیام ءَ گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءَ بلوچستان ءِ امن ءُ ایمنی ءِ جاورانی سرا ہیال ءُ لیکہاں درشان کنگ بوتگ ءُ ایمنی ءِ بحالی ءِ واستہ گامگیج برجاہ دارگ ءِ سرا تپاک بیتگ۔ بنجاہی دیمپانی وزیر خواجہ آصف ءَ سروزیر بلوچستان ءَ سدکی داتگ ءُ گوشتگ کہ بلوچستان ءِ ایمنی برجاہ دارگ ءِ واستہ ہمک وڑیں کمک کنیں۔ سینئر سفارتکار آمنہ بلوچ سیکرٹری خارجہ تعینات کنگ بوتگ۔ آمنہ بلوچ ءِ سیکرٹری خارجہ تعیناتی نوٹیفکیشن ہم شنگ۔ نوٹیفکیشن ءِ ردا آمنہ بلوچ 11 ستمبر ءَ چہ سیکرٹری خارجہ ءِ اگدہ ءِ چارج ءَ زیری۔ آمنہ بلوچ بیلجیئم ءِ یورپی یونین ءِ سفیر ءِ بستار ءَ ہزمت ءَ پیش کنگ ءَ۔ زانگ بہ بیت کہ انوگیں سیکرٹری خارجہ سائرس سجاد قاضی مدت سرجم بوگ ءَ پد ریٹائر بیگ ءَ انت۔ بلوچستان ءَ ہار ءَ بازیں تباہی آورتگ۔ اے درگت ءَ پی ڈی ایم اے ءَ وتی رپورٹ پیش کتگ۔ رپورٹ ءِ ردا 1 جولائی ءَ چہ انوں داں بیرانیانی کچ 42 ءَ سر بوتگ۔ بلوچستان ءَ کونگو ءِ یک دگہ کیس دیما اتکگ۔ کوئٹہ ءِ ہزارہ ٹاؤن ءِ جہمنند 30 سالی روح اللہ ءَ کونگو وائرس ءِ تصدیق بوتگ۔ بلوچستان ءِ جان سلامتی ءِ واکدار ءِ ردا اثرمندیں نادراہ آئسولیشن وارڈ ءَ انت، چوشکہ روح اللہ فاطمہ جناح نادراہ جاہ ءَ داخل کنگ بوتگ۔ شہ پجی ءَ بلوچستان ءَ روکیں سال ءَ کونگو وائرس ءِ کیسانی کچ 27 ءَ سر بوتگ۔ روکیں سال ءَ کونگو وائرس ءَ چہ پنچ مردم بیران ہم بیتگ۔ بلوچستان ءِ محکمہ جان سلامتی ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں آڈٹ رپورٹ ءَ بے ضابطگی یعنی انکشاف بوتگ۔ بلوچستان ءِ محکمہ جان سلامتی ءِ آڈٹ رپورٹ ءِ ردا بلوچستان ءَ 4 ارب 50 کروڑ کلدار ءَ چہ گیش بے قاعدگی دیما اتکگ۔ محکمہ جان سلامتی ءَ 4 ارب 41 کروڑ کلدار ءِ در قانونی ہرچ بیتگ۔ آڈٹ رپورٹ ءِ ردا ٹیکس ءُ ڈیوٹیز ءِ مد ءَ 10 کروڑ 79 لکھ کلدار ءِ وصولی نہ بوتگ، 1 کروڑ کلدار ءِ ادائیگی ءَ گچیلی دیما اتکگ۔ بلوچستان سرکار ءَ جوڈیشل اکیڈمی ءُ بلوچستان بار کونسل ءِ ماڑی ءِ واستہ محکمہ ریونیو ءِ نیمگ ءَ چہ 5 ایکڑ زمین ایر کتگ۔ شابید بلوچستان سرکار ءَ بار کونسل ءِ ماڑی جوڑ کنگ ءِ واستہ اے سال ءَ پی ایس ڈی ءَ 60 ملین کلدار ہم ایر کتگ۔ پاکستان بار کونسل ءِ باسک ءُ سپریم کورٹ بار ایسوسی ایشن ءِ صدارتی امیدوار منیر احمد خان کاکڑ ءَ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءُ چیف جسٹس بلوچستان ہائی کورٹ جسٹس محمد ہاشم کاکڑ ءِ کوشست ساڑتگاں ءُ گوشتگ کہ بلوچستان بار کونسل ءِ واستہ جتائیں بلڈنگ ءِ منصوبہ وشیں گپے کہ وکیلانی کوہنیں لوٹ بوتگ۔